کشمور ءِ تھانہ بخشاپور ءِ دمگ ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ ءُ تیرگواری ءَ یک مردمے بیران، جبکہ دو مردم ٹپی۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار عزیز ڈومکی نام ءَ چہ بیتا۔ لاش ءُ ٹپی بخشاپور اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ کشمور ءِ تھانہ بخشاپور ءِ دمگ ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ ءُ تیرگواری ءَ یک مردمے بیران، جبکہ دو مردم ٹپی۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار عزیز ڈومکی نام ءَ چہ بیتا۔ لاش ءُ ٹپی بخشاپور اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ جی بشیر، اے ویل کدی پیش اتکگ؟ جی بالکل، اے کسے کشمور ءِ علاقائیں تھانہ بخشاپور حدوداں کسے گروپانی تہا جنگ ءُ چوپ بیتگ، تیرگواری وجہ ءَ کسے ہماندا ہما دو گروپ ءَ کسے ڈومکی قبیلہ ءَ کسے دو گروپ بودانا، ہمائی وجہ ءَ کسے تیرگواری وجہ ءَ یک مردمے کسے ہما قتل بیتگ، جنیں کہ دو مردم کسے ہما زخمی بیتگاں۔ قتل بیوکیں شخص ءِ کسے عزیز ڈومکی ناما کسے ہمائی شناخت بیتگ، جنیں کہ بخشاپور تھانہ پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے دو گروپ، ڈومکی برادری دو گروپ ہمے کسے دیری نا ہمے کسے دشمنی لگے، ہمائی وجہ ءَ کسے ہمے وقتی ویل پیش آتکگ۔ جی بانک۔ باز باز منتوار آں۔